كانادا فېدېراتسىيە پارلامېنتى خىتاينىڭ مۇسۇلمان ئۇيغۇر تۈركلىرىگە قارىتىلغان باستۇرۇشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىش تەكلىپىنى مۇزاكىرە قىلدى. ئاساسلىق ئۆكتىچى كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزاسى ۋېللىنگتون، پارلامېنت ئەزاسى مايكل چوڭنىڭ ئومۇمىي يىغىنغا سۇنۇلغان خىتايدىكى دىنىي ئاز سانلىقلار ناملىق بۇ تەكلىپى بۈگۈن ئەتىگەن باشلانغان پارلامېنت يىغىنىدا مۇزاكىرە قىلىندى. دەلىل-ئىسپات ئېنىق، ئىرقىي قىرغىنچىلىق بار. كانادا مەسئۇلىيىتىدىن قېچىپ قۇتۇلالماسلىقى كېرەك. كانادا بۇ مەسىلىدە دۇنيا مىقياسىدا كىشىلىك ھوقۇقنى قوغداشتىن ئۆزىنى قاچۇرماسلىقى كېرەك. خۇددى غەربتىن ئىلگىرى جەنۇبىي ئافرىقىدىكى ئىرقىي ئايرىمچىلىقنى ئەيىبلىگەنگە ئوخشاش. مايكل چوڭ پارلامېنتقا قىلغان سۆزىدە ئۆزىنىڭ تەكلىپىنى ئوتتۇرىغا قويدى. باشقا ئۆكتىچى پارتىيەلەر، كۋېبېك بلوك، يېشىل پارتىيە ۋە يېڭى دېموكراتىيە پارتىيە ۋەكىللىرىمۇ نۇتۇق سۆزلەپ، ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىنىشىنى تەلەپ قىلدى. مەسئۇت ئۆزىلنىڭ سابىق كوماندىسى بولغان ئارسېنال كوماندىسى تۈركىيەدىن كەلگەن گېرمانىيەلىك پۇتبولچىنىڭ ئۇيغۇر تۈركلىرىنى قوللىغانلىقى ئۈچۈن كوماندىدىن چىقىرىۋېتىلگەنلىكى توغرىسىدىكى ئەيىبلەشلەر ھەققىدە بايانات ئېلان قىلدى. مەسئۇت ئۆزىل ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە تورىدا 2019-يىلى 12-ئايدا خىتايدا زىيانكەشلىككە ئۇچرىغان ئۇيغۇر تۈركلىرى ھەققىدە بايانات ئېلان قىلىپ، دۇنيانى بۇ ئەھۋالغا دىققەت قىلىشقا چاقىردى. ئارسېنالنىڭ باش ئىجرائىي ئەمەلدارى: كىشىلەر مەسئۇت ئۆزىلنىڭ ئۇنىڭ بايانلىرى سەۋەبىدىن ئىنكاس قايتۇردۇق، بىز ئۇنى كوماندىدىن چىقىرىۋەتتۇق دېيىشىدۇ. ئەمما بۇ ئادىل ئەمەس. كۇلۇب بولۇش سۈپىتىمىز بىلەن بىز پۇتبولچىلىرىمىزنىڭ قارارى ۋە پىكرىگە ئىزچىل ھۆرمەت قىلىپ كەلدۇق. بىز ئۇلارغا ئارىلاشمىدۇق. مەسئۇتنىڭ باياناتىدىن كېيىن بىزدىن خىتايغا باھا بېرىشىمىز تەلەپ قىلىندى. بىز بۇ توپچىمىزنىڭ شەخسىي پىكرى ئىكەنلىكىنى، ئۇنىڭ بۇ سۆزىنى ئۆزىنىڭ ئەركىن ئىپادە بىلەن ئوتتۇرىغا قويغانلىقىنى ئېيتتۇق. بۇنىڭ ھېچقانداق ئىقتىسادىي ۋە سودا سەۋەبى يوق. بىز توپچىلارنىڭ سىياسىي ۋە ئىجتىمائىي كۆز قارىشىغا ئارىلاشمايمىز ئىپادىلەش ئۇسۇلىنى قوللانغان. خىتاينىڭ سىستېمىلىق ئاسسىمىلياتسىيەسىگە ئۇچرىغان ئائىلىسى ئۈچۈن دەۋا قىلىۋاتقان لاگېر يېقىنلىرى ئائىلىسىنى قۇتقۇزۇش ئۈچۈن قولىدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. بىر قانچە سىياسىي پارتىيە بىلەن كۆرۈشكەن ئۇيغۇرلار MHP پارتىيەسى بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلدى. ئەمما MHPنىڭ ئىنكاسى ئىجابىي بولمىدى. يىغىن تەلىپى ئۈچۈن باش شتابتىن رەت قىلىنغان جاۋاب تاپشۇرۇۋېلىندى. يەنە بىر تەرەپتىن، كونيادىكى ساخاۋەت پارتىيىسىنىڭ مۇئاۋىن باشلىقى كارادۇمان مەجلىستە ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا TBMM ئىچىدە ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى قۇرۇشنى تەلەپ قىلدى. گېرمانىيەدە تۇرۇشلۇق كىشىلىك ھوقۇق تەشكىلاتى تەھدىتكە ئۇچرىغان خەلق جەمئىيىتى 2022-يىلى خىتايدا ئۆتكۈزۈلمەكچى بولغان ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىدىن ئىلگىرى بۇ دۆلەتتىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئەيىبلىدى. تەھدىتكە ئۇچرىغان خەلق جەمئىيىتى دوكلاتىدا يەنە خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ بارلىقى، بۇ دۆلەتتە ئاخبارات ۋە پىكىر ئەركىنلىكىنىڭ تەھدىتكە ئۇچرايدىغانلىقى، 100دىن ئارتۇق مۇخبىرنىڭ تۈرمىدە ئىكەنلىكىنى بايان قىلدى. مۇسۇلمانلار، خىرىستىيانلار ۋە بۇددىستلارنىڭ دىن ۋە ئېتىقاد ئەركىنلىكى رەت قىلىنغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. تەخمىنەن 500 مىڭ كىشىنىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەشكە مەجبۇرلانغانلىقى ۋە ئۇيغۇر، قازاق ۋە قىرغىز ئاز سانلىق مىللەتلىرىگە تەۋە تەخمىنەن 1 مىليون 600 مىڭ كىشىنىڭ شەرقىي تۈركىستان رايونىدا لاگېرلاردا تۇتۇپ تۇرۇلغانلىقىنى كۆرسىتىلدى. خەلق ئازادلىق ئارمىيەسى كۈندىلىك گېزىتىنىڭ 2020-يىلى 6-ئايدا گالۋان ۋادىسىدىكى خىتاي بىلەن ھىندىستاننىڭ چېگرا لىنىيەسىدە يۈز بەرگەن توقۇنۇشقا مۇناسىۋەتلىك دوكلاتىدا، 2020-يىلى 4-ئايدىن باشلاپ مۇناسىۋەتلىك چەت ئەل ئارمىيەسى چېگرا سىزىقىدىن ئۆتۈپ كەتتى. كۆۋرۈك ۋە يول ياساپ، ئۇ چېگرا بويىدىكى ئورنىنى ئۆزگەرتىش ئارقىلىق قەستەن ئاۋارىچىلىق تۇغدۇردى. خەۋەرلەردە ھىندىستاننىڭ خىتاي ئارمىيەسى ئالاقە ئۈچۈن ئەۋەتكەن ئەسكەرلەرگە ھۇجۇم قىلغانلىقى ۋە تۆت خىتاي ئەسكىرىنىڭ ئۆلگەنلىكى خەۋەر قىلىنغان. ھىندىستان 2020-يىلى 6-ئايدا يۈز بەرگەن توقۇنۇشتا 20 ئەسكەردىن ئايرىلغان. خىتاينىڭ 45 ئەسكىرىنىڭ ئۆلتۈرۈلگەن ياكى يارىلانغانلىقىنى ئوتتۇرىغا قويدى، ئەمما خىتاي بۇ تەلەپلەرنى قوبۇل قىلمىدى.